que vous allez bien. بعد ما درت لكم une vidéo شفنا كيفاش نحسبوا une paye ودرتنا لكم ثاني une autre vidéo شفنا كيفاش نحسبوا les absences. اليوم c'est autour des heures supplémentaires. راح نشوفوا كيفاش نحسبوا les heures supplémentaires. كاين une différence بين le calcul des absences ou les heures supplémentaires. Bien sûr les absences راح ينقصوا لكم الصالير, les heures sup راح يزيدوا لكم الصالير. هذه c'est tout à fait logique. Mais la méthode de calcul elle est différente. Donc, on va voir les différences. Il y a deux différences. La première, elle est liée au salaire de base. Je vous ai fait la vidéo précédente, qui a des absences. Le salaire de base est ينقص. Donc, les primes liées au salaire de base, كامل راح ينقصوا. Par contre, les heures supplémentaires, le salaire de base ما راحش يتبدل. Malgré عندك des heures supplémentaires, le salaire de base راح يقعد fixe ما راحش يتبدل. Donc, les primes اللي تابعين لهاد لو صالير دو باز كيف ما راحش يتبدلوا. هذه سي لا بروميير ديفيرونس. لا دوزيام ديفيرونس سي كو كي تكون عندك اون ابسونس نقولوا باغ اكزومبل باش تفهموا خير ندير لكم اكزومبل. باغ اكزومبل انت عندك ان صالير دو باز تاع 22000 دينار سور 22 جور راح تمد لك 1000 دينار باغ جورني. اذا عندك ابسونس تاع اون جورني لونتربريز راح تنحي لك 1000 دينار. هذه سي نورمال. Mais dans le cas où il y a des heures supplémentaires, l'entreprise a dit plus, ما راح تزيد لك 1000 دينار. على حساب هاد لي طو عندنا 50%, 75% et 100%. 50% هذه l'employeur يخدم 40 heures par semaine. يخدم 8 heures par jour كي نضربوها فوا 5 راح تمد لنا 40 heures. دونك الخدام يكونوا عنده plus de 4 heures راح نزيدوا له. دونك نفهمكم لا ميثود دو كالكول هذه كيفاش نزيدوا له. نقولوا الخدام خدم 4 heures زياده فوق لي 40 heures ولي 4 heures هادو يستقاموا 1000 دينار. دونك واش نديروا؟ راح نديروا 1000 باش نحسبوا لي زور سوبليمونتير تاعو. 1000 بلس 0.5 تاع 1000 راح تعطينا 1500. شفنا بلي في لي زابسونس ينقصوا له 1000 مي في لي زور سوبليمونتير راح يزيدوا له 1500 كي تكون 50%. اوتوكا هنايا كيخدم بلوس دو 4 heures. باغ اكزومبل نقولوا خدام خدم في اون سيمين خدم 10 سوايع. لي 4 heures نحسبوهم على حساب 50%. لي 6 heures اللي قعدوا نحسبوهم 75%. نديروا لا ميم le même truc. نقولوا هكذا c'est 1000 plus 0.75 تاع 1000 راح تمد لنا 1750. هذه كيخدم فوق 4 سوايع. وعندنا ثاني ب 100%. 100% هذه معناتها دوبل جورني. هذه وقتاش تصرا؟ هذه كيكونوا le travail de nuit. Le travail de nuit هذا c'est de 21h à 5h du matin. الخدام كيكون يخدم في هذه لا بيريود le travail de nuit. Donc le salaire يتحسب له دوبل. Les week-ends vendredi et samedi هنايا le travailleur n'appliqué 100%. Mais كاين certaines entreprises les le samedi هذا يحسبوه 75%. Parce que en général c'est comme ça. Mais il y a des entreprises où il y a des différences. Mais appliquer les mêmes hados. Donc ça dépend de la convention collective de l'entreprise. Qui la convention collective de l'entreprise تاعكم راكم تعرفوا كيفاش يحسبوا les heures supplémentaires. وكاين par exemple اللي يخدموا الفندرedi l'entreprise راح تمد لهم تخلصهم une paye normale وتمد لهم une journée de récupération. Donc ça dépend de la convention collective تاع المؤسسة. Mais en général c'est comme ça. وعندنا ثاني لي جور فيريي par exemple واحد يخدم في العيد، واحد يخدم في 1 نوفمبر، واحد يخدم في ليسونسيال. هادو لي جورني اللي ما يخدموش فيهم الخدامين شومي بيي هو يجي يخدم فيهم راح يخلص دوبل جورني. هذه هي. دوكا نروحو نشوفو ليكزومبل تاعنا باش تفهموا تري بيان ان شاء الله كيفاش نحسبوا لي زور سوبليمونتير. وراح نحسبوا لي 3 راح نشوفوا ان سالير وراح نحسبوا لكم
50%, 75% et 100%. Voilà. Brahim, c'est un cadre commercial dans une entreprise. وهملك les données تاعو. هملك à travers هاد les données راح نحسبوا le salaire net ديالو. Voilà, وراكم تشوفوا بلي كاين des heures supplémentaires. J'espère que vous allez très bien comprendre. Alors, راح نبداو toujours كالعادة بسالير دو باز. Le salaire de base تاعو il est de 60 000. Voilà. هنايا حسبنا هذيك تاع 173,33. باش نعرفوا هذه سي لا موين دي زور تاع شحال يخدم لو ترافايور بوندون ان موا. لا فورمول تاعها سي 40 لو نومبر دو اللي يخدموا في لا سيمين فوا 52 كاين في لاني 52 سيمين على 12 موا راح تعطينا 173,33. هذه باش نحسبوا بها لي زابسونس و لي زور سوبليمونتير. فوالا نحسبوا نشوفوا شحال الخدام باش نعرفوا شحال الخدام يخلص في الساعه الواحده. دونك 60,000 sur 173,33 راح تعطينا 346,16. Voilà. Donc نروحو نحسبوا les heures supplémentaires. Le travailleur هذا Brahim il a travaillé 9 heures sup par semaine. Une semaine خدم 9 سوايع زيادة. Donc une seule semaine خدم 49 heures à la place de 40 heures. Donc l'entreprise راح تخلصوا على les 9 heures زيادة هادو. شفنا لي طون قبيل شفنا باللي كي تكون 50% راح les 4 heures par semaine. Donc les قعدوا 5 heures راح نابليكيو عليه 75%. Voilà. Donc راح نديرو heure sup 50%. هكذا. Alors راح نديرو 346 plus 0,16 plus 0,50 تاع 346,16 باش نشوفو شحال نعطيولو في الساعة الواحدة. fois 0,5 346,16 fois 0. Bon هنايا نزيد لو 6 راح تما 519,24. Et bien sûr هذه نضربوها فوا لو نومبر دور اللي خدمهم زيادة. شحال خدم زيادة؟ خدم 4 heures فوا 4 راح تعطينا 2076,96. دوكا نروح نشوفو لي 5 heures اللي قعدو. هو خدم 9 سوايع 9 سوايع ديك مقسومة en deux كاين 50% et كاين 75%. دونك واش نديرو كيف heure sup 75%. راح نديرو 347. هادي باك نبدلوها هنايا نرجعوها فالكيو 75. Donc 346,16 fois 0,75 plus 346,16. الساعة الواحدة هذا الخدام يعطولو 605,78. شحال لو نومبر اللي قعدو سي 5 heures.
فوا 5 راح تعطينا 3028,9. دوكا راح نشوفو لي زور سوبليمونتير تاع الفوندردي. فوندردي سي 100%. دونك واش راح نديرو 346,16 ديريكت نضربوها فوا 2 كيما قلنا سي دوبل جورني، ولا 346 بلس 100% تاع 346,16 فوا 2 راح تعطينا 692,32. 692,32. Voilà. هذه heure sup 100%. Voilà, حسبنا les heures supplémentaires. Et bien sûr, نضربوها الفوندردي donc خدم 8 heures une journée, donc c'est 8 heures fois 8 راح تعطينا 5538,56. ودوكا راح نشوفو لو غاست. نبداو بلي او بي الخبره المهنيه اكسبيريونس بروفيسيونيل. راح ناخدو هاد لو صالير دو باز. شفنا في لي زابسونس درنا لو صالير دو باز نقصنالو لي روتوني تاع لي زابسونس. هنايا يا اون ديفيرونس ما راحش نزيدو هادو، راح ناخدو ديريكت هاد لو صالير دو باز. دونك واش نديرو 60,000 فوا 11% راح تعطينا 6,600. PRI prime de rendement individuel علاوة المردودية الفردية. هذه en général c'est le responsable تاعك هو اللي نوتيك، هو اللي يعطيك une note sur 10. راح نديرو كيف على حساب لو صالير دو باز 60,000 10% راح تعطيلك 6,000. دوكا راح نشوفو لا PRC prime de rendement collectif مردودية جماعية، علاوة المردودية الجماعية PRC 60,000 25%. راح تعطينا 15,000. Et دوكا نحسبو لا سيكوريتي سوسيال. Sécurité sociale, c'est le total تاع هادو كامل فوا 9%. 9% هادي جامي تتبدل تاع سيكوريتي سوسيال. برك إذا خرجت اون نوفيل لوا اللي بدلت لا. الوغ 60,000 بلس 2076,96 بلس 3028,9 بلس 2538,56 plus 6,600 plus 6,000 plus 15,000 راح تعطينا 98,244,42. هذه نضربوها فوا 9%. راح تعطينا هذه سي اون روتوني. دونك راح نديروها de ce côté راح تعطينا 8,841,99. دونك معليش 99. دوكا راح نشوفو باني اي ترونسبور. نبداو بالباني. باني سي شركة تعوض لك على الفطور ديالك. شركة حتعاود لك راح تعتمد لك 300 دينار بار جور. دونك الخدام هذا بويسك عنده خدم اون جورني زيادة
Donc, on va calculer à 22 jours, mais plutôt 23 jours. Donc, ce que je vais c'est 300 fois 23 jours. Parce que je le vendredi, j'ai hâte. On a 6900. Et transport. الشركة تعود له 50 دينار لليوم. Donc 50 fois 23. 1150. الشركة تعود له 115000. Donc بقى لنا l'IRG. l'IRG c'est le barème. Donc راح نحسبوا l'IRG. وعندنا كان mutuel. ما تدخلش في l'IRG. Bon, la base d'imposition de l'IRG, c'est le total de Hada, moins Hada, plus le transport, plus le panier. Donc, le total de Hada, je vais Hada, donc nous avons 98 244,42. نقصولها la sécurité sociale 8840,99. ونزيدو لها 6900 ونزيدو لها 1150. راح تعطينا 97,452,43. Et bien sûr, l'IRG c'est un barème, donc on va dire le barème ديالنا. barème تاع l'IRG هذا de 0 à 10 000, c'est 0%. De 10 000 à 40 000, c'est 10%. Ah, c'est 20%, pardon. C'est 20%. On a 30 000 à 120 000, c'est 30%. Plus de 120 000, c'est 35%. Alors, on a posé le montant, on va voir le barème. Donc, 97 000, j'ai هنا. J'ai entre 30 000 et 120 000. Donc, on va dire qu'on va sortir. واش راح نديرو 30 000 موان 10 000. راح نديرو 30 000 موان 10 000 راح تمد لنا 20 000. راح نضربوها فوا 20% راح تمد لنا 4 000. هكذا. ودوكا راح نحكمو هاد لي مونطون فاصل 120 000 نكتبو 97 452,43. راح نقصو 97,452,43 نقصو لها 30 000 نلقاو ان مونطون. هذاك المونطون اللي نلقاوه نضربوه فوا 30%. 97,452,43 moins 40 000 راح تمد لنا 67 452,43 fois 30% est égal
20,235,73 بليس لي 4000 راح نجمعو هاد الزوج راح تعطينا 24,235,73 et bien sûr عندنا abattement تاع 40% mais le minimum ديالو c'est 1000 دينار et le maximum c'est 1500. دونك واش راح نديرو 24000 هذا راح نضربوه فوا 40%. راح نكتبها باش تفهموا اكثر. 24,235,73 fois 40%. 24,235,73 fois 40 sur 100 راح تعطينا 9694,29 et bien sûr هذا ça a dépassé 1500 donc هذا راح نرجعو 1500 راح نديرو التخفيض تاع 1500. دونك واش راح نديرو 24,235,73 راح نقصو لها 1500. 24,235,73 نقصو لها 1500 راح تولي 22,735,73. هاد لو راح نعاودو نكتبوه هنايا في لي غوتوني 22,735,73 و تاع عندنا اون اوتر غوتوني اللي هي لا ميتوال سي 900 دينار وراح نحسبو لو صالير نت ديالو. راح نجمعو لي غوتوني و نجمعو الابي و لا ديفيرونس بيناتهم راح تعطينا لو صالير نت تاع Brahim, le cadre commercial dans l'entreprise. Donc, 8841,99 plus 22,735,73 plus 900. Les retenues, c'est 32 477. 0,72. دوكا راح نشوفو الابي راح نجمعو هادو كامل بلس راح تعطينا 106,294,42. et bien sûr نقصو لها هادي راح تعطينا لو صالير نت تاع براهيم موا 106,000 هادي نقصو لها لي 32,000 moins 32,477,72 راح تعطينا 73,816,70. Voilà, حسبنا لو صالير تاع ابراهيم et j'espère que فهمتوا bien. سي كلا حاجه سهله. شفنا كيفاش نحسبوا لاباي، شفنا كيفاش نحسبوا لي زابسونس وشفنا كيفاش نحسبوا اليوم les heures supplémentaires. Donc je vous remercie d'avoir suivi le cours هذا. وحبيت je précise حاجه c'est que la précédente vidéo l'IRG se calcule على حسب البروراتا ولا هذيك كيفاش يقولوا يا ربي fractionné. ما هادو سي دي تروك que j'ai appris جدد على حسب لي كومونتير تاعكم. j'ai appris حاجه جديده. dans les prochains jours راح ندير لكم دي فيديو على l'IRG prorata وعلى حسب هذه fractionné. Merci d'avoir suivi. J'espère que ça a été clair.
راح نتلاقاو بكم très vite ان شاء الله pour de nouveaux sujets, de nouveaux thèmes. واش راح نقول لكم؟ صحة فطوركم et à bientôt.